عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كميت صنحو نزوان زدلني حبريتا حيزلكم قريب لكم نمكتتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت زبول حبريتاتات نابيتم مسصعانو اقدموا ملخ سويدما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكاتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متواقي ترسعو. The United States has imposed sanctions on Ethiopia following the continued fighting. زينا إجدا زينايوم اتتصابصاب زورده إجدا تناويح زبليوم. بريزيدنت أمريكا دونالد ترامب أبزيحهم بزت الأوامن بحيالة بزنقفومن نبر بريزيدنت أمريكا جو بايدن زتوسنو حالو سنتات قديدوميم. حدشت ممرحتاتن بريزيدنتاوي تزازاتن ون بمفرام ناي منغستي جو بايدن فيرماتات قديدوميم. جو بايدن أبلع لمنغست بلصقنا أوريدو زنبر إجدا غنام نخقصل فريمو مالوم. أجزاء منغست أبي أحمد أبجزا حزبوم زجكنن نسلام زي قبلنيو بزبل مسكرم شوعته كلتشحن 14 عامه مرت اقوطاطرا غز زورد ازناي امريكا اجدا يقصل زبل تزاز دحر 4 عامتات بغلح تفريملو ترامب ابز غداي جو بايدن لكي زبل ملخت حليفه مالوم لو مدبداب بحيزو ناب وايت هاوس زمرح ولا كواتا زي هالوم امريكا إدكا اكبنا بل چرحو حيزو زسلف ايثيوبياوي امسقلا دباباي ولا كواتا زي وصم اذا ابكتشحن 14 عامه مرت اقوطاطرا غز بجو بايدن زورد اجدا بترامب نخقصل تغيرلهم برغص ازي زغرم كوينالهم جو بايدن اماخلاي مبرقن اسيان ايرتران حيزمو زنبره بوليسي زقايرو دونالد ترامب امريكا ابلع لمنغست ابي احمد التسعبو بوليسي غنا نخقير ايغبرون از زينا قدم حدا ورحي كاب دونالد ترامب دبداب نزتل اخو منغست ايرترا زحقوس دبلوماساو عوتيوم منغست ايرترا ايثيوبيا كتورنا تدالالا ابزبللو ساعات ازنا اجدا زينا مسمعو عبيو دبلوماساو عوتيوم قدم حدا ورحي ريدوان حسين ناب امريكا مريحهم بالاكوات تمحصنو إيرفين ماسينغا تتحاتتوم كعر زي كاله از غداي دونالد ترامب اب دبلوماسياوي ودقات منغست ايثيوبيا عبي مسمار هاريمو مالو منغست ايثيوبيا قدب حداسه امريقو كابغوبا اديس ابابا مستملسم بفيرما زدمق ناي دونالد ترامب غدا تصبي والله از كاكل دما كالي ناي دبلوماسي رسني كالي عالم لخاو حمام راسلهم 4 كلتن هاجرات بعل انجليزن جرمن تحبابيرن منغست ايثيوبيا ابلع لدق سبات زفصمو غفعين عالم يفلطو زبل ناي حبار مملكتي نودب حبرات منغستات اتينا لوام ودب حبرات منغستات مبل 80 عامت ابز ذكرلوم نايلوم وعلا اود سب كمز زامسله غفع زفصم زبلو اغازازا زملكت دبداب منغست بلصقنا اب غنبار دبلوماسي غنبارو كمز تهارمه زرئي كالي غداي كبالي كال. Senior administration officials say that in establishing the new sanctions regime they hope to increase pressure on the parties to sit down and talk, and in the case of Eritrea to withdraw its forces from the country. The executive order creates a new tool for imposing sanctions on parties fueling the conflict. بفلما زي اجدا ينيروم اتجدا تناويحو نز اجدا بفيرم زصدقو جو بايدن زتبهالو مبل 46 بريزيدنت امريكا يمنيروم ابكتشحنا 64 اقوطاطرا غزم مسكرم شوعته فولي بريزيدنتاو تازاز كابوايت هاوس انتفرمو مرخبيتات اب قدميوم بعل سلطانات اب كبابي امنيروم از دما ناي منغست 4 كيلو دبلوماسيو تقبالنت زسبابر اجدا ينيروم اب سميناو ايثيوبيا قفعتات تفصم لخا سراويت ايرترا ايوصنيل كالخا بزبل زورد بريزيدنتاو قدام بقندي تفصم زخون بمنستر غنزب امريكا خوين خريميوم از مالت دما منغست بلصقنا كابتا هاجر زرخبو سانتيم نخيهلو تهاليون نبيت صحفات دحننتون نمكلخل سراويت تهاجر كيوعلوم بعتوب زكاتاتليوم از قدا دحر مرادو كساب 2023 منغست بلصقنا كاب امريكا تراي كرخبو زخل زنبره 130 مليون دولار سينيوم ازون ندحننتن نصطتان ننايلم عد سراحتن زوعل ويدما بخالي اغلالصام نمكلخل تكال تهاجر كوهاب زنبره دغاف تقاريصو كمالتيوم ازناي امريكا اغدا طراي والا كوات تمسلم كالوت اكالاتن هاجراتن تمساسال سغمتن خوسدام زدفافر دبلوماسياو مهرمتيوم نابنت جو بايدن از فيرما دحر مفرامم اب 2021 حبرت اوروبان منغست بلصقنا دلاي خوينات يخا سلازي نخوينات كتوعلو تخيليخا بزبل كهبو زنبره 86 مليون دولار كلكيلويم كاب 2021 كساب 2022 بنك عالم اوشت ايثيوبيا نتمرتن محبراو لمعاتن مديبو زنبرم 600 مليون دولار ون اجدويم جرمن انجليزن هاجرات سكاندليفيان بخلتي او سممعاتن كبو زحسبا دغاف سريزن اين بحفشا كابناي بيادم فيرمات حيزوم كساب مفارق 2024 ايثيوبيا كابناي وصار داتا بقطتا كترخبو تخل زنبرم لعل 1 بليون دولار اب تግራይ اب امحران اوروميان بزكايد وقات مخنياتم تقاريص اميام ازنا جو بايدن دبدابه زسعبو قصعاتيوم نحجي بريزيدنت دونالد ترامب ون يناوح
ሕጂውን ኣብ ስራሕ ኮይኑ 4 ዓመታት ይቐጽል ዝበልዎም መስከረም 2014 ዓመተ ምህረት ኣቆጻጽራ ግእዝ ተኣዊጁ ዝነበረ እገዳ እዩ። Former and now current President Donald Trump has officially extended sanctions on Ethiopia for another full year. ከም ሓድሽ 4 ዓመታት ሙሉእ ክቕጽል ክትቅጽዕ ኢኻ ተባሂሉ ብናይ ዶናልድ ትራምፕ ደብዳበ ናይ ጆ ባይደን ፌርማ ዝተናውሖ መንግስቲ ኢትዮጵያ ሎማ ኣድሕንን ብዝብል ዝጸውዓ ኣካል የለን ብስቕታ ቅጽዓቱ ዝተቐበለ ድማ ይመስል። ኣብ ዝሓለፉ 4 ዓመታት ኣመሓይሽ ተባሂልካ ኣይተቐየርካን ተባሂሉ ደጊሙን 4 ዓመታት ዝወረደ እገዳ ትካላት ጸጥትኡ ብቐጥታ ኾነ ብተዘዋዋሪ ሳንቲም ንኸይረኽቡ ዝገብር እዩ። ኣብዚ ግና ካሊእ ዓብይ ጉዳይ ኣሎ። መንግስቲ ኤርትራን መንግስቲ ኢትዮጵያን ኣብቲ እዋን ሕብረት ኣብ ዝፈጠሩሉ እዋን ኣገዛዛ አብይ አሕመድ ሰራዊት ኤርትራ ኣውፅእ ተባሂሉ ብዘይ ምፍቃዱ በዚ ምክንያት እውን ዝገዳ ወሪድዎ እዩ። እቲ ዘገርም ነገር ግና ሕጂውን ሰራዊት ኤርትራ ከተውፅኦ ኣይፍቀድካን ተባሂሉ በቲ ነበር መምርሒ ምቕፅዕ እዩ። መምሕዳር ዶናልድ ትራምፕ ኣብ ናይ ወፃኢ ጉዳያት ፖሊሲኡ ንዓለም ዝንቅንቕ ናይ ኣሜሪካ ነበር ስርዓት ዝጻረርን ለውጥን ተካይድን ናይ ነበር መምሕዳር ውሳነታት ብምልኦም እንትቀድድን ኣብ ኣገዛዛ መንግስቲ ኢትዮጵያ ዝሰዓቦ ፖሊሲ ዘይምቕያሩ ኣዘራቡ ክኸውን ዝግብኦ ጉዳይ እዩ። አብይ አሕመድ ሰራዊት ኤርትራ ኣይውፅእን ኢሉ ብዝብል ቅድሚ 4 ዓመታት ዝወረዶ እገዳም ዘናውሐ መምሕዳር ዶናልድ ትራምፕ ካብ ዘመሓየሾም ጉዳያት መንጎ እቲ ሓደ ኣብ ልዕሊ ኤርትራ ዝኽተሎ ፖሊሲ ይጥቀስ። መምሕዳር ጆ ባይደን ኣብ ልዕሊ ኤርትራ ዝስዕቦ ዝነበረ ፖሊሲ ዝኾነኑ ዶናልድ ትራምፕ ንፕሬዝዳንት ኢሳያስ ኣፍወርቂ ቅድሚ ሓደ ወርሒ ኣብ ዝጸሓፍዎ ደብዳበ ዝሓለፈ ብምዕራይ ናይ ምቕጻል ድሌት ከም ዘለዎም ተሓቢሩ ነይሩ። ፕሬዚደንት ሕብረት መንግስታት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናብ ፕሬዚደንት ኢሳያስ ኣፍወርቂ መልእኽቲ ሰዲዱ بعالم درجة من محضر بايدن نزبلا شو زمدناتات نمعراي يسرح كم زلو قليسو جو بايدن زبلا شو يعرى لخو بزبل ناب إرترا دبداب بزل أخو دونالد ترامب نبر بريزدانتوم كناشون حفكوفا بيلوم كزلفون وسانتاتوم كسرزون زوعلو على كواتخونوم أبلع لمنجست إيتيبيا زورد قداغن لكعي بزبل أزديقهم والو زد ما بايدن ايتقاقين كمالتيوم كلتا زتسلو أسابات تقباراتو بحبر كلتا زتسالو أسابات تقباراتو بحبر زنقفو منجست ብልጽግና ፍጹም ተጻራሪ አራያታት በዘለዎም ባይደንን ትራምፕን በሓደ ዓይን ኮይኑ መርአዩ ዘገርም እዩ። ናብ ፕሬዝዳንት ኢሳያስ አፍወርቂ ናይ ሽርክነት ደብዳበ ብዝጽሓፍሎም ኣጻብዕቶም ኣብ ልዕሊ ኣገዛዛ አብይ አሕመድ ድማ መቕጻዕቲ ንምውራድ ፈሪሞም ኣለው። እዚ ንአብይ ውድቀት ንፕሬዝዳንት ኢሳያስ አፍወርቂ ድማ ዲፕሎማሲያዊ ዓወት እዩ። ጀነራላት ኢትዮጵያ መናእሰይ ኣኪቦም ናብ ዓሰብ ክተት እንተይሎም መንግስቲ ኤርትራ ናብ ኩናት ከኣቱ ዝኽእል ከምዚ ዝኣመሰለ ዓወት ኣብ መድረኽ ዲፕሎማሲ ቀድም ኢሉ ብምዕዋት ይኸውን። ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንፕሬዝዳንት ኬንያ ዊልያም ሩቶ ገና ናብ ዋይት ሃውስ ከኣተው ድሕሪ መረጻም ቴሌፎን ብምድዋል ብዛዕባ ቀርኒ ኣፍሪካ ኣዘራሪቦም እዮም። ንፕሬዝዳንት ኢሳያስ አፍወርቂውን ደብዳበ ጽሒፎም እዮም። አብይ አሕመድ ግና ናይ እገዳ ደብዳበ ወፂዎም ኣሎም። 130 ሚልዮን ህዝቢ ዝመርሑ ናይ ሕብረት ኣፍሪካ መእከቢት ኣብ ዝኾነት ሃገር መራሒ ኢሎም ዝተቐመጡ አብይ አሕመድ ናይ ዓለምና ሓያል ሃገር ፕሬዝዳንት ኣብ ዝሓለፈ 9 ወርሕ ኣዘራሪቦምዎም ዘይፈልጡ ምዃኖም ከኣክል እገዳ ጎልቢቦምዎም ኣለው። እዚ ከምዚ ኮይኑ ግና መንግስቲ ኢትዮጵያ ብጀነራላቱን ማዕኸናት ዜንኡና ቢሉም ካብ ግድብ ናብ ወደብ ዝብል ፈኸራ እናስምዐ ቀጺሉሎም። እዚ ከኣክል ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ንኤርትራ ዝምልከት ሓድሽ ኮማንድ ፖስት ከም ዘቆሙውን አፍሪካን ኢንተለጀንስ ተባሃለ ማዕኸን ገሊጹሎም። እዚ ኣብ ዝስምዐሉ እዋን እውን ካብ ኤርትራ ብዛዕባ ዞም ጉዳያት ዝተፈላለዩ መልስታት ክወሃቡ ይስምዑ። እዚ ብላዕለዎት ሰበስልጣን ኢትዮጵያ ካድረታትን ነጠፍቲ ማሕበራዊ መራኸቢታትን ካልኦት ኣካላትን ብመንገዲ ማዕኸናት ዜና መደረታትን ድግሳትን ካልእ ኣጋጣሚታትን ዝዳጋገም ዘሎ ጽዑቕ ዜናዊ ዘመተ ነቲ ዘይሕጋውን ሃወኽ እከይ ኣጀንዳን ሕጋዊ ሃገራዊ ባህጊ ንምምላስ ዝግበር ምውስዋሲ ብዝብል ካብ ኤርትራ ብዙሓት መግለጽታት ይወጽለው። ብመርዛ ሓሶትን ጽውጽዋይን ዝተላዕጠጠ ጽዋ ትረኻብ ብምዃኑ ድማ ንኢትዮጵያ ጥራይ ዘይኮነ ንዝሰፍሖ ዞባ ጠንቂ ዘይምርግጋእ ክኸውን ዝኽእል ዕንደራይ ብዝብል እውን ተገሊጹሎም። ሰበስልጣን ብልጽግና ሕሉፍ ሓሊፎም ነቲ በዓቕሎም ምጉዕጻጽ ኣህጉራዊ ሕግን ከምኡውን ብተህዲድን ሓይልን ንዘመናት ክሰምር ዘይከኣለን ተኸታተልቲ ወለደታት ኢትዮጵያ ዝበልዕን ሕልሚ ምውናን ዘይናትካ መስኮት ባሕሪ ከም ተፈጥሮኣውን ዘይተርፍን ገይሮም ብጉራ ክዛረቡ ይስምዑ ኣለው ክብል እውን ካብ ኤርትራ ዝወጹ መግለጽታት ይረድኡ። እንተኾነ ብዲፕሎማሲያዊ እንተዘይኮይኑ ብሓይሊ ክሳብ ምባል እውን በፂሖም ኣለው። ኣብዚ ቀረባ መዓልታት እውን ምስ ምምራቕ ሓፅቢ ሕዳሰ ተታሒዙኻ ሕልሚ 10 ዓመት ፈለገኒል መዕቆብ ረኺብሎም። ጉዳይ ቀይሕ ባሕሪ ድማ ናይ ግዜ ሕቶ ጥራዩ። ቀይሕ ባሕሪ ቅድሚ 30 ዓመት ኣካል ኢትዮጵያ ነይሩ። ናይ ትማሊ ጌጋ ከዓ ጽባሕ ክእረም እዩ። ከምኡውን ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ዋንነት ወደብ ዓሰብን ታሪኻዊ መሰወል ኣለዋ ክብሉ ተሰሚዖም ኣለው ዝበለ ካብ ኤርትራ ዝተዋሃበ መግለጺ ካብ ጂኦፖለቲካዊ ቁማር ተጎልቢቦም ነዛ ዓጀውጀውዚ ርትዓዊ ሃገራዊ ፖሊሲ ንምምሳልካ ብጽዑቕን ሰፊሕን
ዘይተሸፈነ ማዕኸናት ዜና ዝተሰነየ ጻዕረታት ከካይዱ ቀኒዮም ኣለው ኢሉ ኣብ መወዳእታ ድማ ለኣላዊ መስኮት ባሕሪ ናይ ምውናን መዛም ኣጀንዳ መንግስቲ ብልጽግና ሓላፍነት ዝጎደሎን ዘላቕነት ኣልቦን እዩ ሓደገኛ ድብልቕ ታሪኻዊ ጥምዘዛ ቁጠባዊ ዘይተገዳስነት ኮነ ኢልካ ዝግበር ምስሓት ኣንፈት እዩ መራሕቲ ብልጽግና ኣብ ክንዲ ብዋጋ ዘባዊ ሰላም ፖለቲካዊ ህላዎም ምርግጋጽ ምቁማር ነቲ በብኸባቢኡ ተወሊዑ ዘሎ ዘቤታዊ ግጭታት ንሱ ዘስዕቦ ቅልውላዊ ፍታሕ በመንዳይ ውሽጣዊ ርግኣትን ቁጠባዊ ሕቤትን በምርግጋጽ ህዝባዊ እምነት ንምርካብ ክጽዕር ዝግባእ ክብል እቲ ካብ ወገን ኤርትራ ዝተሰምዐ መግለጽታት ይረድም እምበኣር ክስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና ክስካዕ ንረኸብ ሰላም